السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ سفر کریندے ڄلوں، نال نال تہاکوں ݙسیندے ڄلوں کیا خبراں ہن، کیا نویں تازی ہے، کیا حال حویلہ ہے۔ حال حویلہ موسم دا تہاکوں ݙیوں، دھپ نکتی کھڑی ہے اڄ، کجھ بہتر ہے، پہلے کنوں سردی گھٹی ہے۔ باقی پارک روڈ دے اتے قومی ادارہ صحت دے اندروں اندر روڈ بݨاوݨ دا کم وی جاری و ساری ہے۔ حالی تک مٹی پاتی ویندی پئی ہے تے نال رولر وغیرہ وی ہن، کمپیکٹ کریندے پئن، پکا کریندے پئن۔ ایویں ݙینہاں ݙینہاں دے وچ اتھیں ایں جاہ دے اتے سڄے کھٻے ݙیکھسو، جتھوں ہݨ لنگھدے پئے ہیں، اتھیں ہک روڈ بݨ ویسی۔ اوندا کم زور شور نال جاری و ساری ہے۔ اے مارگلہ انکلیو تے پارک ویو تے اے جیڑھیاں نویاں سوسائٹیاں یا ایں آکھو اسلام آباد دے وچ ہک ٻیا شہر پیا وسدے، اے اوندے واسطے اے سارا کم تھئے، درخت کٹے ڳئن، جنگل مارے ڳئن۔ سݨدے اے وی کھڑے ہیں کہ شاید اے ایݙوں سی ڈی اے دی جیڑھی نرسری ہے، اوندے درختاں کوں وی نقصان ݙتا ونڄے۔ پہلے وی ایں نرسری کوں نقصان ݙتا نے، چائے خانے دا بورڈ ݙیہدے پئے، سامݨے لڳا کھڑے۔ نرسری دے اندر باقاعدہ چائے خانہ بݨ ڳئے، اتھاں لوک آؤٹنگ واسطے آندن، چاہ شاہ پیندن۔ بہرحال، اے صورتحال۔ ایں توں علاوہ قومی اسمبلی دے وچ محمود خان اچکزئی صاحب اپوزیشن لیڈر مقرر تھی ڳئے، نوٹیفکیشن تھی ڳیا۔ اپوزیشن لیڈر مقرر تھیوݨ دے بعد ٻہوں ساریاں توقعات وابستہ ہن محمود خان اچکزئی صاحب دے کنے۔ ہک تاں جمہوری آدمی ہن، جمہوری سوچ رکھݨ والے ہن، قوم پرست ہن تے پاکستان دے وچ جیڑھیاں تل وطنی قوماں ہن، انہاں دے حقوق دی آواز چاوݨ والی ہستی ہن۔ ہمیشہ انہاں نے کوشش کیتی ہے کہ جیڑھے تل وطنی قوماں ہن، سندھی ہوون، سرائیکی ہوون، بلوچ ہوون، پشتون ہوون، انہاں دی جیڑھی ڳالھ ہے، او کیتی ہے۔ پونم دے اڳواݨ وی رہ ڳئے۔ پاکستان اوپریسڈ نیشن موومنٹ جیڑھی ہک بݨی ہئی نائنٹیز دے وچ، اوندے وچ پاکستان دے سارے قوماں دے لوگ شامل ہن، قوم پرست جماعتاں شامل ہن۔ اوندے وچ پاکستان سرائیکی پارٹی وی شامل ہئی، سرائیکستان قومی موومنٹ، ایں طرح دیاں سرائیکی نیشنل پارٹی، ترے سرائیکی قوم پرست جماعتاں وی اوندا حصہ رہ ڳئن پونم دا۔ تے ہݨ سرائیکی لوکاں نے وی توقعات وابستہ کر گھدن کہ پارلیمان دے وچ کم از کم سرائیکی صوبے دی آواز جیڑھی ہے، او بلند کریسن، الیسن ایوان دے وچ۔ تے کجھ ریکنسیلیشن دی ڳالھ جیڑھی ہے، او وی ٹرسی۔ ملک دے وچ مکالمے دا آغاز تھیسی، تے جیڑھی سیاسی ٹینشن ہے، اوندا ختمانہ تھیسی۔ ݙیکھو، بہت سارے توقعات ہن۔ اڄ کل او سندھ دے دورے دے اتے ہن، انہاں نے کراچی بار نال خطاب وی کرݨے سوار دے ݙینہہ۔ واپس آسن تے ایوان وچ انہاں the role کیا ہوندے، کیویں اپݨا کردار ادا کریندن، جیڑھیاں توقعات پاکستان تحریک انصاف یا عمران خان صاحب نے محمود خان اچکزئی صاحب کوں نامینیٹ کر کے ٻدھیاں ہوئن، انہاں توقعات تے او کتنا پورا اتردن، اے وی ݙیکھݨ والی ڳالھ ہوسی۔ اے ہے جناب دی صورتحال۔ ایں توں علاوہ باقی حال حویلہ خان صاحب دی جیڑھی کیسز ہن، انہاں دے حوالے نال او حالی جاری و ساری ہن۔ 9 مئی دے کیسز دے بارے وچ وی سݨایا ویندا پئے کہ او ہݨ دوبارہ فل پریس وچ آوݨ والے ہن۔ اوندا کم جیڑھا ہے، چڑھسی، آوݨ والے ݙینہاں دے وچ ٻیاں سزائیں تھیسن۔ پہلے جیڑھیاں انہاں نے اپیلاں خان صاحب نے کیتیاں ہن پہلے سزاواں دے خلاف، انہاں اپیلاں دا فی الحال کجھ نہیں بݨیا۔ ݙیکھو، نویں جیڑھے کیس چلدے پئن 9 مئی دے، تے اوں توں بعد وی جیڑھے کیس بݨے، اوندے وچ کیا صورتحال بݨدی ہے، سارا ݙیکھݨ والا ڳالھ ہی ہوسن۔ باقی حال حویلہ تہاݙے سامݨے ہے۔ محکمہ موسمیات بارشاں دی پیش گوئی کیتی تاں ہے، لیکن لڳدا نہیں۔ اسلام آباد وچوں بارشاں رس ڳئے۔ ہݨ اسلام آباد وچ ݙیکھو، سامݨے مارگلہ ساوی کچوچ نظردی ہے کہیں زمانے۔ اڄ کل مارگلہ ایویں او اکھ لاوݨی پوندی ہے، فوکس کرݨا پوندے، دید ٹکاوݨی پوندی ہے۔ ول ایویں ہیولا فیل تھیندے جیویں فضا دے وچ کوئی سموگ فوگ کھڑ ڳئی ہووے، مٹی کھڑ ڳئی ہووے۔ اے ہے جناب صورتحال احوال۔ باقی حال حویلہ خیر، خبراں خیر دیاں ہن۔ ݙیندے رہسوں۔ تے اجازتاں گھندے ہیں۔ ویندے ویندے درخواست ایہا کریساں، اے ولاگ شیئر کر چھوڑائے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے یوٹیوب تے شیئر کیتی ونڄے، چینل وی سبسکرائب کیتی ونڄے۔ اگر فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تے فیس بک دے اتے وی آپشن موجود ہے، تساں فیس بک تے وی ایں ولاگ کوں شیئر کر سڳدے ہو، ایندے تے کمنٹ کر سڳدے ہو، ایکوں لائک کر سڳدے ہو۔ اور اگر تساں اے ولاگ ٹویٹر یعنی ایکس تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکس دے اتے وی ری پوسٹ the option موجود ہے، کمنٹ the option we موجود ہے تے لائک the option we موجود ہے۔ اے استعمال کر سڳدے ہو۔ ایں توں علاوہ ٹک ٹاک دے اتے وی ولاگ شیئر تھیندے۔ ظاہر ہے ٹک ٹاک تے مزاج دا تاں نہیں، لیکن جیڑھی ملکی صورتحال ہوندی ہے اوندے بارے اچ کم از کم ٹک ٹاک تے موجود لوگیں دا حق ہے کہ انہیں کوں وی پتہ لڳے کہ راجدھانی اچ کیا تھیندا پئے، پاکستان اچ کیا تھیندا پئے، دنیا اچ کیا تھیندا پئے۔ ایں ڳالھوں اتھاں وی سانجھ رلا چھوڑی کرو تاکہ لوکاں تائیں ڳالھ پڄے۔ باقی حال حویلہ خیر خبراں ݙیندے رہسوں۔ میکوں ݙیسو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔